کلات ءَ کوئٹہ ءُ کراچی نیشنل ہائی وے ءِ سرا گاڑی ویل ءَ یک خاندان ءِ نو مردم ٹپیگ بوتگ انت۔ درائیں ٹپیگ زوت نزیکیں اسپتال ءَ سر کنگ بوتگ انت کہ اودا آہاں طبی کمک کنگ بوگ ءَ انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ ریبیز ءِ گرودار ءِ ہوالگ ءَ ہاسیں دیوانے برجم دارگ بوتگ۔ ایشی ءِ تہا سرجمیں صوبگ ءَ ریبیز ءِ ہلاف مہم بندات کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ سروزیر سندھ ءَ قابل تدارک ریبیز اموات ءِ سرا زیرو ٹالرنس پالیسی اختیار کنگ ءِ جار جتگ۔ گوشتگ کہ ویکسین ءِ کمی یا وہد ءِ سرا علاج ءِ نہ بوگ ءِ سبب ءَ ہچ شہری وتی جان ءَ چہ زبہر مہ بیت۔ بروہی کمیونٹی ءُ سول سوسائٹی ءَ ٹنڈو آدم شہر پولیس ءِ حدود ءَ گیش بوؤکیں بدامنی، دزی ءُ موٹر سائیکل چست کنگ ءِ ویلانی ہلاف ءَ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں ہالہ پاٹک ءَ ٹائر سوتکگ ءُ راہ بند کتگ کہ ایشی ءَ چہ جتا جتائیں شہر ءَ روگ ءِ ٹریفک ءَ را تاوان رستگ۔ گورنمنٹ سید ظہور شاہ ہاشمی ڈگری کالج ءِ احاطہ ءَ جدید فٹ ہال ءِ باقاعدہ افتتاح کنگ بوتگ۔ بندات مراگش ءَ میجر جنرل حبیب نواز، ڈپٹی کمشنر گوادر نقیب اللہ کاکڑ ءُ 440 بریگیڈیئر کمانڈر وقار قریشی ساڑی بوتگ انت۔ میجر جنرل حبیب نواز ءَ فٹ ہال ءَ کک جنان ءَ فٹ ہال گراؤنڈ ءِ افتتاح کتگ۔ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ کوئٹہ ءَ ٹرین ءِ سرا ناشرکاری ارش ءَ را سک مذمت کتگ۔ ایشی ءَ انسانی دژمنیں کاروائی، ریاست ءِ رٹ ءِ چیلنج لیکتگ۔ بار ایسوسی ایشن ءِ یکجائی بیان ءَ گوشگ بوتگ، ملک ءِ سیکورٹی فورسز ءُ بے گناہیں شہریانی سرا گیش بیوکیں ارش انتہائی افسوسناک ءُ ناقابل برداشت انت۔ خضدار ءِ دمگ جعفر آباد ایریا ءَ رہزنی ءِ ویل ءِ نیام ءَ ناشناسیں مردماں ڈیوٹی ءَ چہ فارغ بیان ءَ لوگ ءَ روکیں پولیس اہلکار ءَ چہ موٹر سائیکل چاپگ ءِ کوشش کتگ۔ پولیس بنشون ءِ ردا مزاحمت کنگ ءِ سرا ملزمان ءَ تیرگواری کتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ کمک گیش کنگ ءِ واستہ جتائیں شعبہ ءِ تہا 15 مفاہمتی یادداشت ءُ معاہدہانی سرا دستخط کنگ بیتگ۔ دستخط ءِ مراگش ءَ مزن وزیر شہباز شریف، چینی مزن وزیر لی چیانگ ساڑی بیتگ۔ ہمودا دوئیں ملکانی اعلی حکام ہم ساڑی بیتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ چین ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گوشتگ، خطہ ءِ امن ءِ برجائی ءِ نیمگ ءَ مزنیں پیشرفتے بوتگ۔ پاکستان جنگ بندی، امن ءِ دیمروی ءِ واستہ وتی مھکمیں سفارتی کوششاں برجاہ دارگ ءَ۔ آئی ءَ امن ءِ برجائی ءِ حوالہ ءَ پاکستان ءِ کوشش ءِ کمک ءِ واستہ چینی صدر شی جن پنگ ءُ چینی سروکانی منت گپتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ راج ءِ جتائیں ہاسیں معاملہ ءِ قانون سازی ءِ فیصلہ ءِ منظوری داتگ۔ ایوان نمائندگان ربالکار ءِ ردا صدر ءَ 21 مئی سال 2026 ءَ بازیں ہاسیں قانونی بل ءُ سرکاری خلاصہ ءِ منظوری داتگ۔ کراچی ءِ دمگ لیاری ءَ لین، گیس ءُ آپ ءِ بندش ءِ ہلاپ دمگی مردماں زہرشانی کنان ءَ مین آئی سی سی چوک ءِ سر ءَ ماڑی پور روڈ بند کتگ۔ زہرشانی کنوکاں حکومت ءُ ہمگرنچی حکام ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ، جبکہ زہرشانی ءَ زالبول ءُ چک ہم ہوار بیتگ انت۔ لیاری ءِ بکرا پڑی ءِ دلوتانی منڈی ءَ عید الاضحی ءِ نزیک آہگ ءَ گوں اے سال ءَ دلوتانی نیاد ءَ مہلوک پریشان کتگ۔ بہا زوروکانی گوشگ انت کہ گوستگیں سال ءِ مقابلہ ءَ اے رند ءَ قربانی ءِ دلوت باز گران انت، لس مہلوک ءِ واستہ جانور بہا زیرگ مشکل بوہان انت۔ جھول ءِ نزیک ڈیہہ دھامر ءِ دمگ کوچگ، جھول ءِ نزیک ڈیہہ دھامر ءِ کوچگ علی گل جلالانی ءَ پسند ءِ آروس ءِ جیڑہ ءِ سرا بزرگ شہری کشگ بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ ءَ ویل ءَ 64 سالیں طالب حسین خاصخیلی مبینہ وڑ ءَ خنجر ءَ گوں ارش کنان ءَ کشگ بوتگ۔ آئی ءَ پد ملزم ویل ءِ جاہ ءَ چہ فرار بیتگ۔ پاکستان رینجر سندھ ءُ I S you police ءِ نیمگ ءَ چیریں ہال ءِ سرا پی آئی بی کالونی ءَ بھتہ گرگ ءَ ہوار احمد علی مگسی ءُ وقاص گروپ ءَ چہ سیادی داروکیں ملزمان ءِ ہلاپ آپریشن کنگ بوتگ۔ آپریشن ءَ ملزمان ءِ نیمگ ءَ قانون نافذ کنوکیں ادارہانی سرا تیر گواری کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءَ خبردار کتگ، سندھ ءَ باندا چہ ہیٹ ویو ءِ شدت ءَ گیشی گمان اِنت۔ چرشی سبب ءَ صوبہ ءِ بازیں ضلعاں 31 مئی داں ترندیں گرم برقرار ایر بیت کنت۔ سکھر، لاڑکانہ، دادو ءَ ہوار جتائیں دمگاں درجہ حرارت 47 ءَ بگر 50 ڈگری سینٹی گریڈ داں شت کنت۔ کوئٹہ ءَ یک رندے پدا ناشرکاری ءَ سر چست کتگ۔ چمن پھاٹک ءِ نزیک ریلوے ٹریک ءِ نزیک ءَ خوفناک تراک بوتگ۔ حکومت بلوچستان ءِ بیان ءِ ردا اے وت کش کار بم ارشے بوتگ۔ ایشی ءِ تہا بنداتی ہالانی ردا کم ءَ چہ کم 14 مردم بیران، 20 ٹپی بوتگ۔ کوئٹہ ءِ پیسریگیں سینیٹر ءُ سینئر سیاستدان حاجی لشکری رئیسانی ءَ پریس کانفرنس کنان ءَ کوئٹہ تراک ءِ مذمت کتگ ءُ گوشتگ، انسانی جان ءِ ضیاع ءِ سرا مارا افسوس اِنت۔ آئی ءَ گوشتگ کہ انوگیں حکمران عوامی نمائندہ نہ اَنت، بلکہ عوامی مفادات ءِ ہلاف فیصلہ کنگ ءَ اَنت۔ اسمبلی ءَ موجود بازیں اراکین بلوچستان ءِ وسائل ءِ فروخت ءَ ہوار اَنت۔ پنجگور ءِ دمگ بونستان دازی ءَ چہ ناشناسیں مردمے ءِ لاش دست کپتگ۔ آئی ءِ جان ءِ سرا تیر ءِ نشان ہم ہست اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ لاش ءِ پجار ءِ واستہ نزیکیں ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر رزاق صابر ءُ آئی ءِ ایدگہ ساتھی افسران مستونگ ءِ دمگ کردگاپ ءَ چہ بازیاب بیتگ اَنت۔ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر، پرو وائس چانسلر، پی آر او ءُ ڈرائیور یک ہفتگ ءَ پیسر مستونگ ءِ نزیک ءَ چہ گار بیگواہ کنگ بیتگ اَنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ کراچی ءِ ریڈ لائن بی are T منصوبہ ءِ تر ءُ تاب کنان ءَ نمائش ءَ چہ صفورہ داں برجاہیں تعمیراتی کار ءِ چار ءُ ٹپاس کتگ۔ اے موہ ءَ منصوبہ ءِ پیش رفت ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ مکس ٹریفک ءُ ڈرینیج ءِ برجاہیں کار ءَ چہ آگاہ کنگ بیتگ۔ سیاسی چاگردی شخصیت میر فدا حکیم رند ءَ گوادر پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، من وتی سیاسی کیریئر ءَ چہ مند ءَ بیتگ آں۔ گند شور ءِ زد ءَ دمگ ءُ جاور نگیگ اَنت، بلے ایشی ءَ ابید مہلوک ءَ گوں رابطہ برجاہ اِنت، دیمتر ءَ ہم رابطہ برجاہ داریں۔ فدا حکیم رند ءَ گوشتگ، مند ءَ وانگ ءُ زانگ، جان سلامتی، لین ءِ نظام تباہ اِنت، بارڈر بندی ءِ سبب ءَ مہلوک معاشی جیڑہانی آماچ اَنت۔ گوادر پورٹ ءَ یک دگہ تاریخی سنگ میل عبور کنان ءَ مزنیں ٹرانس شپمنٹ جہاز چہ یک بحری جہاز ءَ سوبمندی ءَ گوں برت ءُ ہینڈل کتگ۔ چیئرمین گوادر پورٹ نور الحق بلوچ ءِ سروکی ءَ گوادر پورٹ ءَ پاکستان ءِ بندرگاہانی تاریخ ءِ مزنیں ٹرانس شپمنٹ جہاز ءَ چہ یکے ءَ ہینڈل کنگ ءِ اعزاز گون اِنت۔ بلوچ زالبولانی روایتی لباس پشک ایوکا یک لباس نہ، بلکہ بلوچی دود ءُ ربیدگ، نفاست ءُ پجار ءِ خوبصورت علامتے۔ تیوگیں دنیا ءَ بلوچ زالبول وتی جتا ءُ منفرد پجار ہمے لباس ءِ سبب ایر کناں۔ محکمہ اسکول ایجوکیشن حکومت بلوچستان عید الاضحی ءِ موہ ءَ تیوگیں صوبہ ءِ درستیں سرکاری نجی اسکولاں 5 روچ ءِ تعطیلات ءِ جار جتگ۔ شنگ کتگیں جارانک ءِ ردا تعلیمی ادارہ پیر 25 مئی ءَ بگر جمعہ 29 مئی ءَ داں بند باں، جبکہ تدریسی چست ءُ ایر پیر 1 جون سال 2026 ءَ چہ واتر معمول ءِ ردا بندات باں۔